اختتامی یعنی خراب ہووݨ ہے۔ صحابہ دی خوراک کوں اگر اساں ݙیکھوں، سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دی خوراک کوں ݙیکھوں، آقائے دو جہاں صلی اللہ علیہ وسلم کامل اکمل نمونہ ہے انہاں دی زندگی۔ تاں اوندے وچ اے ہے کہ جو اساں، یعنی میں اے سمجھداں کہ جیڑھا سب توں وݙی بیماریاں دی وجہ ہے عورتاں اچ، مرداں اچ، موٹاپا ہے، جگر دی چربی ہے، مسائل ہن، ہر قسم دے بیماریاں کوں جنم ݙیندے۔ اوندے واسطے اساں چاول تے مٹھا بند کر ݙیوں، جو دی روٹی سنت سمجھ کے کھاؤں۔ میں آہداں بیماری نیڑے آ ونڄے، اساں انشاءاللہ پاند ݙیسوں۔ چاول تے مٹھا ٻہوں ہی انسان کیتے نقصان دہ ہے۔ اڄ کل دا جیڑھا اور جو دی روٹی ضروری ہے۔ اڄ کل دا جیڑھا ٹرینڈ چلیا پئے بوتل، کولڈ ڈرنک وغیرہ دا، ایندے حوالے نال کیا پیغام ݙیسو؟ کیونکہ اڄ کل تاں ہک رواج بݨ ڳئے، جتھاں ہی ونڄو تاں ٻیا کجھ نہ تے بوتل لازمی کھلیسن۔ اے بوتل جیڑھا ہے، اے صحت واسطے ایٹم بم ہے۔ ایٹم بم۔ چلو ڈاکٹر صاحب دے تساں ڳالھیں سݨدے پئے وے کہ او ݙسیندے پئن کہ جیڑھی بوتل دا رواج بݨ ڳئے، اے انسان دی زندگی کیتے ہک ایٹم بم ہے۔ او ونڄ کے ٻہوں سر دے ہی نقصان کریندے اور انسانی زندگی کیتے ٻہوں سر دا ہی نقصان ہے۔ تاں ماشاءاللہ ڈاکٹر صاحب، ٻیا ہک ٻہوں اہم سوال ہے جیڑھا لازمی کرݨا، کیونکہ ساݙا پروگرام شان رمضان دے حوالے نال ہے، تاں تساں خدمت خلق اتنا کریندے ودے وے ماشاءاللہ ٻہوں زیادہ۔ تاں دوستاں دا سوال ہے کہ ڈاکٹر دا شعبہ ہے جیڑھا، ایندے چ ٻہوں سر دی خدمت خلق ہے، تاں تساں سیاست دے وچ آوݨ دا مین مقصد؟ سر، قرآن دی آیت کولوں میں سارے دوستاں کوں گزارش کریساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ اللہ فرمیندے، اے انسانو، تہاکوں انساناں واسطے بھیڄے سے، انساناں کوں ونڄ کے نیکی دا حکم ݙیو، برائی توں منع کرو۔ گزارش اے ہے کہ ڈاکٹر تاں جیڑھے زمانے دے وچ میں ڈاکٹری کیتی، اوں ویلے اساں اتنی زیادہ ڈاکٹری کیتی کہ اتھاؤں شاہ جمال ادھواݨے دے وچوں ہک خدا بخش ناں دا بندہ آیا، اوکوں نانگ لڑ ڳیا ہئی۔ ساݙے کولوں ویکسین کائنا ہئی، رات کوں 2:30 وڄے اوں ٹائم تہاݙی کتھاں پوسٹنگ ہے سر؟ شاہ جمال are H C دے۔ شاہ جمال، ماشاءاللہ۔ میں اونکوں چیرے ݙے کے منہ نال اوندا زہر چوس گھدا، میکوں 100% پتہ ہئی بچدے نسے۔ اساں ڈاکٹری کیتی، ایں لیول دی کیتی، اساں اڄ دے نوجوان ڈاکٹراں کوں وی آہدے ہیں، پنج پنج ڈاکٹر، اساں ݙو ہاسے، پورا اساں ایریا سنبھلیندے ہاسے، پنج ست ڈاکٹر ہن۔ اتنا زیادہ سہولتاں دا وی فقدان تھی ڳئے، جوں ڈاکٹراں دی تعداد ودھی ہے، جوں مطلب جوں اتنی زیادہ یعنی ساݙی جنریشن ودھدی پئی ہے، لیکن سہولتاں کائنی۔ میں اپݨی ینگ جنریشن کوں، ڈاکٹراں کوں وی گزارش کریساں کہ جتنا تھی سڳدے حلال کھاؤں۔ سویرے 8 کولوں گھن کے 2 وڄے تک ڈیوٹی ہے، اساں ہک سیکنڈ ٹیلی فون وی سݨݨ دے مجاز کائنی۔ نماز وی علماء کولوں پچھ کے پڑھوں جو بھئی اساں ایں ڈیوٹی دے وچ اگر اساں اے کر سڳدے ہیں یا کائنا، جیڑھے پیسے گھدی ٻیٹھے ہیں انہاں کوں حلال کرݨ واسطے کہیں مفتی کولوں پچھݨا پوسی بھئی ایں دوران وچ اساں کیا کر سڳدے ہیں۔ تاں اساں انشاءاللہ لوکاں دی خدمت کر کے ݙکھائی ہے، لیکن جب تک اساں ڈاکٹری کیتی ہے، اساں انشاءاللہ اپݨے، یعنی میرا ضلع مظفر گڑھ آخری ساہ گھندا پئے۔ انشاءاللہ اساں ضلع مظفر گڑھ دے اندر تعلیم واسطے یونیورسٹیاں، کالج، اساں ہسپتالاں، اساں میڈیکل کالج، انشاءاللہ اساں ڄٹاں واسطے پاݨی، اساں انشاءاللہ صحت دے تمام سہولتاں، انشاءاللہ اساں 11 مہینے، 12 مہینے اپر پنجاب دی کار اساں پاݨی وی ݙیسوں، اساں اتھاں ملاں ݙیسوں۔ ساݙا غریب مزدور طبقہ دبئی، سعودی ونڄ کے رلیا تے پھلیا پئے۔ اساں انشاءاللہ ٹائم آسی کہ اساں پاکستان عوامی راج پارٹی اپݨے قائد دے منشور جناب جمشید احمد خان دستی، عظیم ترین لیڈر ہے، انشاءاللہ عالم اسلام دا ٻہوں وݙا لیڈر ہے۔ اللہ ہی جمشید دستی دے ہتھوں انشاءاللہ دین اسلام دی فتح انشاءاللہ اللہ لکھی کھڑے اور اللہ ساکوں یہ اچھا ڈاکٹر صاحب، گزارش ہے کہ جیڑھی ہݨ تساں گورنمنٹ ڈیوٹی کریندے پئے وے یا اپݨے ادارے چلیندے پئے وے؟ نہ سر، اے سرکاری ملازمت وچ بندہ سیاست نہیں کر سکدا۔ میں تاں کوئی 4-5 سال کر کے ول چھوڑ ݙتا۔ اچھا، اڄ دی جیڑھی سچویشن ہے اڄ دی، کیونکہ اساں علاقے دے وچ سوشل میڈیا نال وابستہ ہیں، اکثر جیڑھے ہسپتال ہن، سرکاری ہسپتال چھوٹے چھوٹے قصبہ دے وچ، یونین دے وچ، انہاں دے وچ ڈاکٹر نہیں آندے، او ڈسپنسر کوں وی لہا کے کئی کئی عرصہ نہیں آندے۔ انہاں دے حوالے نال تساں کیا پیغام ݙیسو؟ اور وقت دے جیڑھے مین عہدیداران ٻیٹھن، انہاں کوں وی تساں اپݨا پیغام ݙیو، کیونکہ او اپݨی ڈیوٹی کیوں نہیں سر انجام ݙیندے؟ سر، ایندے واسطے میں اپݨے جیڑھے نوجوان ساݙے ساتھی ڈاکٹر صاحبان ہن، انہیں کوں آکھساں کہ بھئی تساں جیویں میں اللہ دا شکر ہے سوکھا ہاں، حق حلال کھادے، ایویں اگر تہاکوں، تساں نوکری نہیں کر سکدے تاں ول نوکری چھوڑ ݙیو۔ ورنہ اے حقیقت اے وے کہ تساں 8 وڄے کولوں گھن کے 2 وڄے تک اگر تہاݙی ڈیوٹی ہے، ایں دوران اچ نماز پڑھݨ، روٹی کھاوݨ، واش روم ونڄݨ، تساں مفتی صاحبان کولوں پچھو کہ کیا اݙے ونڄݨ جائز ہے؟ اساں تاں اس حد تک اپݨے نوجواناں کوں آہدے ہیں، ڈیوٹی ݙیو، ݙکھی انسانیت دی خدمت کرو، حق حلال کھاؤ۔ اچھا ڈاکٹر صاحب، گزارش اے ہے کہ کیونکہ علاقے دے وچ، اکثر علاقے دے وچ پاݨی دی ٻہوں سر دی قلت ہے، کیونکہ رات دا اگر پاݨی بھر کے رکھو، صبح اوندے رنگت وی چینج ہوندی ہے، کیونکہ اوندے وچ کافی سر دے جراثیم پیدا تھی ویندن۔ اور انہاں کوں تساں کیا پیغام ݙیندے کہ او کیویں پاݨی کوں استعمال کرن؟ نزدیک ہی انہاں دے واٹر پلانٹ وی کوئی نہیں، تاں او کیا کرن تاکہ انہیں جراثیم کولوں، کیونکہ اکثر لوگ یرقان، کالا یرقان، پیلا یرقان، کافی امراض دے وچ مبتلا ہن۔ سر، تساں فرمایا تے میں گزارش کیتی ہے بھئی ہیں شے دی تاں جنگ لڑدے پئے ہیں، ساݙے کولوں زندگی دی کوئی بنیادی سہولت کائنی۔ انشاءاللہ ایندے واسطے جیڑھا آئیڈیل ہے کہ اساں، اے گورنمنٹ دا فرض ہے کہ او اتھوں پیوݨ دا پاݨی ہر ہر شہری دے گھر تک پہنچاوے، نہ کہ لوگ ونڄ کے لائناں لڳ کے تے جیڑھے گھر جوان کائنی، عورتاں کیویں ونڄن۔ لیکن وقت دے تقاضے دے مطابق ایہو تھی سڳدے کہ اگر اس قسم دا پاݨی اوکوں بوائل کر کے رکھ ݙتا ونڄے، جیڑھے اوندا فاسد مادے تلے کٹھے تھی ونڄن، اتوں چھاݨ کے پی گھدا ونڄے فی الحال، اور دعا کیتی ونڄے کہ پاکستان عوامی راج پارٹی آوے۔ انشاءاللہ اساں آ کے ہر ہر گھر تک انشاءاللہ ساݙے دھیریں بھیݨیں کوں ٻاہر اتھاں ونڄݨ نہ پوسی بھرݨ واسطے پاݨی، اساں گھراں دے وچ مونڈھیاں تے چا کے پاݨی پچیسوں انشاءاللہ۔ ماشاءاللہ، ساݙا پروگرام جیویں شان رمضان جاری و ساری ہے۔ ڈاکٹر صاحب اپݨے انداز دے نال اور دوستاں دے جیڑھے سوال ہن انہیں دا جواب وی ݙیندے پن، تے جو مسائل ہن انہیں دے بارے وی ݙسیندے پن کہ ساݙے مظفر گڑھ پاݨی the situation ݙیکھ گھنو، یونیورسٹی دی سچویشن ݙیکھ گھنو، کالجیں دی سچویشن ݙیکھ گھنو، محروم ہے۔ تاں اے جیڑھے سیاستدان ہن ساݙے ضلع مظفر گڑھ دے، ایم این اے صاحبان، ایم پی اے صاحبان، انہیں کیتے ہک سوالیہ نشان ہے کہ او اپݨے ضلع دا کم کرن تاکہ جیڑھے دوست، جیڑھے لوگ ہݨ سیاست دے وچ انٹر تھیندے پن، او اپݨے کم کوں ہی کرݨ لڳن۔ انہیں کوں پتہ لڳے کہ اے کم اپݨے ذمہ داری دے نال کریندے پن، انہیں کوں گنجائش ہی نہ تھیوے ایں پاسے آوݨ دی۔ مین مقصد ایہو ہے، مجبوری دے تحت ڈاکٹر صاحب فرمیندے پن کہ ساکوں ایں میدان دے وچ آوݨا پئے ڳئے کہ اساں انہیں دے علاقے دی محرومیاں کوں ݙیکھ کے دل خون دے آنسو روندے کہ اساں کیا کریندے پئے ہیں، اور ساݙے جیڑھے ایم پی اے، ایم این اے صاحبان ہن، او کیا کریندے پن اپݨے ضلع کیتے۔ تاں میں گزارش کریساں، ایں اثنا دے وچ کافی دوستاں دی فرمائش ہے کہ ساکوں نعتیہ کلام سݨاون بھائی محسن قدیر فریدی صاحب، آخری کلام، اوں توں بعد انشاءاللہ ساݙا پروگرام اختتام ہوسی۔ کوئی دوستیں دا اگر سوال ہووے تاں کمنٹ دی صورت وچ ساݙے نال شیئر کریسو۔ ڈاکٹر صاحب ساݙے نال موجود ہن، کوئی دوستیں کوں پیغام ݙیوݨا چاہو ڈاکٹر صاحب؟ سر، پیغام ایہو ݙیوݨا چاہنے ہیں کہ اساں ایں علاقے دی، ایندی جیڑھا مویا ہویا علاقہ ہے مظفر گڑھ، ایندے واسطے اساں جو کر سڳوں، اساں اپݨے اللہ کوں اور اللہ دے رسول کوں راضی کرݨ دی خاطر انشاءاللہ اساں وی کریندے پئے ہیں۔ میں اپݨے نوجوان ساتھیاں کوں وی گزارش کریساں کہ اٹھو، جاڳو، اے ٻہوں کجھ تھی ڳئے۔ اور سائیں، ہک میں، اگر تساں اجازت ݙیو تاں ہک گزارش، جیڑھے محرومیاں ہن، پنج دریا پر دھرتی کوں 30 مار مکاوے نہ ٻولوں۔ ہن پنج دریا پر دھرتی کوں 30 مار مکاوے نہ ٻولوں۔ گھر وسدے رسدے لوکیں دے بکھ جھمراں پاوے نہ ٻولوں۔ ماء لیر لویراں چولے کوں ٻہہ ٹاکیاں لاوے نہ ٻولوں۔ دھی دھائیں کر کر چیلک دیاں کن ویدھ ݙکھاوے نہ ٻولوں۔ کوئی